ڪڏهن ڦولن ۾ ٽڙنداسين، ڪڏهن ڦولن ۾ ٽڙنداسين، ڪڏهن ته ملنداسين، ڪڏهن ته ملنداسين هو. مان تنهنجي ڪري پڇڻ آيس، نه ته. سمجهان ٿي حاجران، بابي توکي رنجايو آ نه؟ تون نه به پڇڙ اچي ها نه ته مان ڏک نه ڪيان ها. سهڻي، مون کي ته تنهنجي سر ڏي ڏسڻو آ نه. جائي ٿي چوين. هو گهر ۾ ڪونهي ڇا؟ انهيء حال ۾ به اوطاق تي ويو آ. اوطاق کان سوا آرام نه ايندس. حسن آيو آ نه؟ ها، ناراض ٿي ويو. ڇو؟ سمجهي ٿو مان راضي آهيان. ڇا ۾؟ مائٽيء ۾. ڪنهن سان؟ توهان سان، ٻيو وري ڪنهن سان؟ ڪنهن برغلايو هوندس؟ نه، ڪورٽ ۾ شادي ڪرڻ کان انڪار ڪيو. ڪورٽ ۾؟ ها. چريو ٿيو آ ڇا؟ چرين کي سڱ ٿيندا آهن اڃا. خير آ، دل تي نه وٺ، سمجهي ويندو. هاڻي ته مڇرجي ويو آ، دلدار تي به. اهو ته ميهار مڇريل ٿس. ميهار ته ٻڌجي ويو آ نه. ڇا؟ ميهار ٻڌجي ويو آ؟ سچ ٿي چوين حاجره؟ ڪوڙ سو به ادي ميهار لاء هڻندس. هاڻي ميهار جو ڇا ٿيندو حاجره؟ ضمانت ٿيندس، تون سنڀال پنهنجو پاڻ کي. حاجره. سنڀال چري، الله سائين حياتي ڏيس، جيل ۾ آهي، نڪري ايندو. لڙ ۽ جڙ جا ٻه ڏينهن هوندا آهن. حوصلو رک، نه رو ايترو. خبردار دلدار مڙس ٿجانء. هليو آ ڀاڙيو ٿو سمجهين. متان محبت متان. تڪڙ نه ڪر محبت تڪڙ نه ڪر. ڇڏ مون کي، پاڻي جو وارو منهنجو ۽ پاڻي هي ٿو لائي. هاڻي هاڻي ٻڌ مڌن گهڻي ٽر ٽر نه ڪر. پاڻي ٽٽي ويو مان نه لٿو آ پاڻي، مان ٽٽل پاڻي ٻڌو آ. وڃ دلدار ڇڏ. اچ محبت ڀاء ناهي هل. وٺي هل وٺي هل لڳي. ٽر ٽر ٿو ڪري گهڻي مون سان. ڀت ڏسيس. ڇو آيو آهين؟ منهنجو باغ موٽائي ڏي. باغ؟ باغ 50 لک عيوض ورتو ٿي مانء. 50 لک؟ دستاويز آ مون وٽ، تنهنجي صحيح آ. مان اڻ پڙهيل، مان صحيح ڪئي هئي، مون کي ڪنهن ڏنا 50 لک؟ مان ڏنا، ڪنهن ڏنا؟ تنهنجي آڱوٺي جو نشان آ. پر توکي خبر ناهي لکت جي منصور؟ سڄي خبر آ. منهنجي ۽ نواز جي شاهدن ۾ صحيح آ. هاڻي اچي ته ڪيانس ونڌڪ. هلو، 50 لک باغ جي قبضي ڇڏائڻ جو خرچ ۽ ڀاء جو قتل ڀري ڏي، باغ کڻ. باغ ڇڏائڻ جو خرچ؟ محبت ۽ ثناء الله وارن ونڊ ورتو آ. ونڊ؟ وڃي انهن کان پڇ. باقي رهيو اغوا جو ڪيس، اهو پلاند علحده رهيل آ. ڀلي ڪورٽ ۾ ثابت ڪر، نه ٿيو ته تون مان ٻئي هت آهيون. فوٽو گم ڪر ته ڦاڙي نه ڇڏيان اهو فوٽو. اڙي وڃ، ڏسين ڇا ٿو، ڪيائين نه ونڌڪ وڻ تي ڦوسڙي. محبت، محبت. ڇا ٿيو؟ اڄ تنهنجو وارو هو نه پاڻيء جو؟ ها، پاڻي ٻنيء ۾ ڇوڙي ماني کائڻ آيو هوس. هينئر اوڏانهن ته وڃان پيو. هو دلدار آهي نه، ان. ڇا ڪيو آ ان؟ ڳنڍي کي ونڌڪ ڪري ڇڏيو. ڇو؟ چئي پيو، وارو منهنجو آ، پاڻي مان لاهيندس. ڇو؟ مٿو ڦريو اٿس ڇا؟ سو وڃي پڇينس، ميهار کان پوء توهان کي ماڪوڙا به ماري ويندا. الائي ڪيئن ٿا ماڪوڙا مارن؟ دلدار جي اها جرئت! وڃ ٿي وڃ ونڌڪ يا ڪرينس ونڌڪ، ٻنهي ۾ فائدو پنهنجو. توکي خبر به آهي ته اسان جو انهن سان تڪرار پيو هلي، تڏهن به تون اوڏي وڃي نڪتي آهين. ها ساڻ وئي هيس هن بي نصيبا جو ٻيهر تي ڪڏي پئي. هاڻ ڇڏائيس. عمر قيد اچي ويندس. ڪوڙي ڄاڻي ڪم ٺاهڻ نه ڪي ڊاهڻ. ها. جن به ٽيپ نه اچيس يا ڪو ڦاهي چڙهي، اسان جو ڇا؟ اسان ڇو وڃون انهن جي در؟ پاڻ ڪونه وئي هئينء، مون کي ٿي روڪين؟ مان وئي هيس انهن کي ڌمڪائڻ. مان وري هنن کي ساڙڻ وئي هيس، اهو مينهن جو واڙيو پيو اٿن. انهن کي ڄڻ خبر ناهي جو تون انهن کي ساڙڻ لاء ٻڌائڻ وئي هئينء. منهنجي چوڻ سان ٽانڊا ايندن، ٽانڊا. ائين نٿي چوين ته ڦيرو ڏيڻ کان اهو گهر به رهيل هو ته اتي به ڦيرو ڏئي آئي آهين. ڀلا تون منهنجي وڏي آهين ڇا جو مون کي روڪين ٿي؟ منهنجي مرضي، تون ڪير ٿيندينء ڪاوڙجڻ واري؟ ڪوڙيء کي ٿي روڪي، ڪوڙي ڄاڻي ڪم ٺاهڻ نه ڪي ڊاهڻ. ها. جي، بچو ته آهين نه؟ تنهنجي ڇا منشا آهي ته رب سان وڃي پرچاهان ڇا؟ يار خدا نه ڪري، تون ته ڳوٺ جي سونهن آهين. ڀوڳ ٿو ڪيان ڦتو، ڪاڏي نڪتو آهين؟ رئيس سان ملڻ، آهي رئيس؟ نه يار، رئيس تي ڏکيو وقت اچي ويو آهي ڦتو. پناهه، بد دعا ته نه ڏينس يار. ڏک مان ٿو چوان. ڇا ٿيو آ؟ ايف I R ڪٽجي وئي آ. ضمانت لا پريشان آهي. رئيس آڏو ضمانت ڪهڙي ڳالهه آ منهنجي؟ خون آهي فتو، خون. قانوني ڪم ڪڏهن ڪڏهن منجهائي وجهندا آهن. اسان ته نڌڻڪا ٿي وينداسين منشي. نه نه فتو، اهو پٽڻو نه ڏي. رئيس ضرور ڪو بلو ڪري وٺندو. پوء اهو امير اڇل ئي نه سهندو. سامهون اچي ته ڪڍانس ٽائر ڏيانس ٽانڊا. هيڪر ته اسان جا ٽائر نڪري ويا منشي. ڇو؟ صالح سوڙهو ڪيو اٿئي ڇا؟ دعا کپي. صالح سوڙهو ڪندو. صالح پاڻ سوڙهو آ. ها؟ باقي ڦتو ته ڦڏو. نه ته جڏي جو جڏو. رئيس وٽ فيصلو واريو اٿس. خدا ڪري ته رئيس جلدي اچي. اچي ويندو فتو. جيڪڏهن سالو وري به ڦڏو ڪري نه ته ان جي مان پڄڻ جوڳو آهيان. ڪڍانس ٽائر ڏيانس ٽانڊا. ادا محمد ڪاڏي ويو؟ ويو هوس پاڻي جي واري تي، دلدار پاڻي ٽوڙي پيو ويو. ڇا لاء ته؟ بس پهتومانس. جهيڙو ٿيو هو ڇا؟ نه ٽري ويو، وچ ۾ امين اچي ويو، نه ته ڪيانس ها پورو. ادا هيڪر ادي ميار جي به ڪر. جيل ويو آ ته جاچ ئي نه لڌي اٿئونس. ها ابا، ميهار جي ڪيو. ميهار کان سوا اوندهه آ. ميهار نه هوندو ته گدڙ شينهن ٿي گرجندو. امان، اسان ساڳي ٿڃ پيتي آ. ادو برابر ٻي شيء آ. اسان ڪجهه ناهيون، پر ٿڃ ته ساڳي پيتي اٿئون يا نه؟ بيشڪ بابا بيشڪ. پر هر ڪا ٻڪري پنهنجي پائي ٽنگجي. ماء ڄڻيندي پٽ، ڀاڳ نه ڏيندي ونڊ. امان صحيح ٿي چئي ادا، ادي ميهار جو نه ملهه نه مقدار. همت، حشمت ۽ ڏيا ۽ بهادري ۾ مون کي ٻيو ڪوئي نه ٿو سجهي. مالڪي به ڪندؤس يا رڳي ساراهه ڪندؤس؟ مان وڃان ٿو امان وڪيل سان ملڻ. پئسا؟ پائي به ڪونهي ڪا. پوء ڪيئن وڪيل سان ملڻ ويندين؟ ووڻن جي ڪچي ٻول ڪندس. ووڻ لٿا ته ڏيندس. ڪچي ٻول ۾ نقصان نه ٿيندو؟ ٿيڻ ڏيس، ادي کان مٿي ناهي. چڱو، مان هاڻي هلان ٿو. ابا الله مددگار ٿئي، ستت موٽجانء. ها امان، چڱو الله واهي. حاجره مون سان هلندينء نه؟ ڪاڏي؟ چاچي نصيبان ڏي؟ نه نه. پوء ڪاڏي؟ هلين ته ٻڌايانء. خبر ته پوي نه سهڻي. نه، اڳ ۾ واعدو ڪر ته هلندينء؟ ائين ڪيئن واعدو ڪريان سهڻي؟ معنيٰ سچي سهيلي ناهين؟ اجايو الزام نه ڏي، اختيار ۾ هوندو ته هلندس، واعدو آ. وس ۾ آهي توکي ڦاسي تي نٿي وٺي وڃان. سهڻي. ڪوجهي چئو، سهڻي نه چئو. تنهنجي مرضي، پاڻ کي ڪجهه به چوين، باقي اهي سهاپا تو تي نٿا ٺهن. ٻڌاء ڪاڏي هلڻو آ؟ ڊڄڻي کي ٻڌائي ڇا ڪندس؟ هاڻي ٻڌاء، قسم اٿئي ادا ميهار جو. اهو قسم ڇو وڌئي ته؟ پڪ اٿم ته ٻڌائيندينء، ڇو جو ميهار شيء ئي اهڙي آ. ميهار سان ملڻ لاء ٿي چوين. هم، ککي ته وئي هئي، پر پڪ نه پي ٿئي. ها، ڪنهن مهل ٿيون هلو؟ ڪاڏي؟ هم، پڪائي، ڪوڙيء سان پڪائي، جيڪا ڄاڻي ڪم ٺاهڻ، نه ڪي ڊاهڻ. ڪاڪي، ڇو پڪايون ڪنديسين؟ هم، وري به پڪائي، چڱو ڀلا مون کي به وٺي هلو. ڪٿي وٺي هلان توکي ڪاڪي ڪوڙي؟ اڄ ٻئي نرم آهيو صفا ميڻ. جاڏي ورائي تاڏي ورو، نه حاجره؟ اسان جي ڪاڪي ڪوڙي آهين نه، تڏهن. ٺيڪ آ، ٿورو هجيو، ڪنهن سان ڳالهه ڪونه ڪنديس ته تهين ميهار سان ملڻ ٿيون وڃو. ڪوڙي ڄاڻي ڪم ٺاهڻ، نه ڪي ڊاهڻ. ها. سائين مون کي ميهار سان ملڻو آهي. تون ڇا آهينس؟ مان ڀاء آهيان سائين. وڏي ڏوهاري سان ملاقات کان صاحب روڪي ڇڏيو آ. ائين نه ڪر يار، توکي راضي ڪيان ٿو نه. سمجهيم، تون بيهه، مان صاحب کان پڇي اچان ٿو. مهرباني سائين، مهرباني. ادا ڪيئن آهين؟ مون کي ڇڏ، تون ٻڌاء. وڪيل سان ملي آيو آهيان. ڇا چيائين؟ ضروري ڪاغذ پٽ گهريا اٿئي. ان چالان نه ڪيو آ، رمانڊ ورتو اٿن. رمانڊ ته پوليس ورتو آ نه. ها، جاچ لاء ورتو اٿن. رمانڊ دوران نرمي ڪرائي سگهجي ٿي. بلڪل ڪرائي سگهجي ٿي. هنن ته وسائي وڇون جو به شڪ ظاهر ڪيو آ. شڪ شڪ ئي رهجي ويندو. مان دوست معرفت ڊي ايس پي سان ملان ٿو. ڪجهه نه ڪجهه ڪبو ۽ ٻه رپيا خرچ ڪبا. خرچ هٿ ڪيو ٿي؟ ها ادا، ان لاء نه گهٻراء تون. مان ڦاسي کان نه ٿو گهٻرايان. تون ڳالهه ڪهڙي ٿو ڪرين، ها؟ جهرڪي جاٽي جي مهمان. مون چيو ته مان پئسا ڪيا آهن. همٿ هارڻ جي ڳالهه نه ڪئي اٿم. کيرٿر کي طوفان ڇا لوڏيندو؟ هيڪر رڳو ٻاهر نڪران، پوء سڀ ڪسرون هن شهريار مان ڪڍندس. جهرڪي جاٽي جي مهمان. چڱو ادا، الله واهي. الله واهي. ڪو مسئلو آ ڇا بابا؟ منهنجو ويٺو آهين؟ پٽ صالحه منجهائي وڌو آ. ڇو بابا ڦري ويو آهي ڇا؟ اصل ۾ رئيس ناهي، قطع ڪيئن ٿئي؟ بابا جڏهن سالو لکي ڏيندو ته پوء ڳالهه ختم، باقي فيصلو جڏهن به ٿئي. ڌيء فيصلو ڪيئن ڇڏيان؟ مون فيصلو ڇڏڻ لاء نه چيو آهي بابا، رئيس جڏهن به اچي ته فيصلو ڪرائجانء. ڏنڊ چٽي به ملندي نه؟ بابا رئيس ناهي ته ڇا ڪجي؟ اهو ئي ته سوچان پيو، آرام ئي نه ٿو اچي، ڦتو ته ڦڏو، نه ته جڏي جو جڏو. بابا، ڦڏن کي ڇڏ، اعجاز کي ڳول. وڃي ڇائي پائي، ڇو ڳوليان اعجاز کي، پاڻهي دردون کائي موٽي ايندو. توکي ڇو ڳڻتي لڳي آ؟ گهر جو ڀاتي آ، ڳڻتي ڇو نه ڪجي ڦتو؟ ساران ڪوڙيء جي ڀيڻ آ، وڃي ڳولينس. ٺيڪ آ بابا، مان ۽ امان ٻئي وينداسين. اتي به نه هجي ته؟ سليم وارن جي گهران ڏسي اچجوس. جي اتي به نه هجي ته پوء؟ پوء سمجهو ته اعجاز کي ميهار مارائي ڇڏيو آ. ڦتو ته ڦڏو نه ته جڏي جو جڏو. زبان کارا پٽيس ته نه، ڀاڻيجو آ، مهينو ٿيو آ گهر نه آيو آهي. ڪا ڳڻتي اٿئي، رکي ماني ويٺو پيو چٻي. ٻيو نه ته دڪان تان سامان ته آڻيندو هو. الله ڪندو هوندو بابا. ٺيڪ آ، حاضري تي اسان ٽئي گڏجي هلنداسين. ڪوڙيء کي ساران وٽ ڇڏي، حاضري کائي ڏسنداسين. ڪري ڪيئن ٿيندو ڊي ايس پي صاحب؟ اسين آهيون ليڊر، سو به پراڻا. شهريار خلاف ڪٽيل ايف I R جي ڪاپي وٺي ڇڏي اٿم. مان هينئر ئي وڃي پريس ڪانفرنس ڪيان ٿو، اها ڪاپي ميڊيا وارن کي ڏيکاريان ٿو. ڦيرڦار ڪيئن ڪرڻ ڏيندس؟ ڀاء جو خون لوڙهيندس ڇا؟ نه نه يار تنهنجي مهرباني جو عزت رکين ٿو. Okay thanks. Mansoor. حڪم ليڊر. مان وڃان ٿو شهر، ايس ايڇ او خلاف پريس ڪانفرنس ڪندس. ايف I R ۾ ردوبدل ڪرڻ ٿو چاهي. وڃو ڪيوس ونڌڪ سڌو ٿي ويندو. تو محبت جو بندوبست ڪيو؟ ٿي نه ويو هجي ونڌڪ. مان واپسيء ۾ اها خبر ٻڌان. ٻڌندو ته ٿي ويندو ونڌڪ. امير! ڇا ٿو چوين؟ ڊي پي او صاحب، جي سر. سر شهريار خلاف ايف آر داخل آهي سر، جي سر. سر شهريار گرفتار ئي ناهي ته ريمانڊ ڪيئن وٺان سر. جي سر، يس سر. سر ڪيس جي نگراني ڊي ايس پي صاحب پيو ڪري، ڀلي چئوس. جي sir, right sir. D I جي صاحب جو حڪم آهي ته سر مان ڪهڙي حيثيت آهيان. اوهان جو حڪم ڪافي آ. جي سر، مان ڪيس جو هينئر ئي جائزو وٺي مان رپورٽ پيش ڪيان ٿو. نوعيت جو اندازو لڳائي حڪم ڪيو. جي سر، رائيٽ سر، خدا حافظ سر. سنتري! جي ها سر. وڏي منشي کي سڏ ڪري اچ. جي ها سر.